انی ما اتکگی مسجد قبلتین۔ سبيل الدموع سبيل مريح، تنهد يا صاحي كي تستريح، وغص الدعاء الخفي الصريح، يسعك الفضاء الرحيب الفسيح. سبيل کنے مو کجام گپا کہ تو زانگ اٹکا ہے نا، نی چو بکن۔ تاکہ ویڈیو آ داری۔ ایشی کشی حساب کشی رندا۔ منی حساب کشی نبی، سک پیچیدہ ہے۔ آغا، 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 یہ مسجد تھی۔ مسجد قبلتین۔ قبلتین پرچا گوشنتی؟ پرچا کہ اشی دو قبلہ ہاں۔ چتو دو قبلہ آیا؟ مسجد قبلتین قصہ کمو ہی ڈولا ہیں کہ شیخ شفیع گوشیتے، میں گوشاں شیخ شفیع قصہ بگوشی۔ جی واجہ، مسجد القبلتین چونیا مطلب ہمیشہ کہ دو قبلہ والا مسجد، بلے چی واسطہ اسے دو قبلہ والا مسجد گوشاں؟ ایشی ہمے واسطہ دو قبلہ والا مسجد گوشاں، پرچا کہ ای ہما مسجد تھی کہ صحابہ ادا نماز آ باں شریں۔ گڑا یک مردے کہتے ہمے حالا داں کہ ہمے وہدی کہ قبلہ تبدیل کنگ بی بیت المقدس ءَ چی او کعبہ ءِ نیمگا کنگ بی۔ گڑا یکی کہتے، گڑا یکی کہتے صحابہ انچو ہمے اعلان کن آ وتی نماز توکا باں، یعنی آ نماز توکا باں، نماز کنگا باں، وہدی ای گپا اشکناں، نماز توکا وتی دیما بدل کناں، کعبہ نیمگا کناں۔ گڑا ہمے واسطہ ایشی نام مسجد قبلتین کنگ بیتا۔ اشتوکا مزنیں درسے کہ وہدی صحابہ ای حال رست، ڈائریکٹ ہما، یعنی قالوا سمعنا واطعنا۔ یعنی ہمائی سرا عمل کنگ شروع کتی اور نماز توکا نگوشتی باندا نی دیمے نمازا چے ما گڑا دیما ای ترین یا کہ ای نمازا پورا کنیں۔ یا کہ ما چاریں باریں ای مردی گپا کنگا ایں، ای مرد باریں راست گوشگا ایں اگہ نہ۔ بس آئیں گپ اشکو کہ رسول صلی اللہ علیہ وسلم گوشتا، گڑا خلاص، دو چک پد نے، آخری گپ ہمیں چیز۔ یعنی نبی صلی اللہ علیہ وسلم ءِ اتباع صحابیاں چی ڈولا کتا، اشیا چی یک سبقی۔ او مئے اتباع چونے واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ قولنگو، حدیثنگو، عملنگو۔ مسجد قبلتین چار نیمی نماز ٹیم و نہیں۔ و ایمان نیدا داخل بین مسجد قبلتین۔ ای بسم اللہ، الصلاة والسلام علی رسول اللہ۔ ای مسجد قبلتین۔ او اولی قبلہ جو استی شے کہ نشانی لگتا چونیا کہ اولی قبلہ کجام نیمگا یا۔ ما ہمیں قبلہ یا پیزر کہ تو برزا ادا نشانی آ جاگئی۔ یلا۔ ہاں، اے نشانی۔ ہاں، نشانی۔ ای بزاں قبلہ ای دیما بیتا۔ جی ہو، مسجد اقصی ای دیما بیتا۔ انی ما گندگے مردم شنی دیم چو ای دیما ایں کہ رندا پدا قبلہ بدل بیتا اور ای یا پدا محراب یا کہ قبلہ جوڑ بیتا۔ او دگہ گپ ایشی کہ ای مسیت ءِ تہا نماز وانگ ءِ چشیں فضیلت نیستی کہ ادا نماز وانے چچو اجر و ثواب، ادا نماز وانے چی اجر و مزاں۔ ادا عام اگر تو کائے تحیت المسجد وانے، اگر اتکگے یا تحیت الوضوء وانے تو اتکگے، اشتکا مسئلہ نہیں۔ بلے چشیں خاص فضیلت حدیثانی توکا نیست اے مسیت ءِ بارہ ءَ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے مسجد قبلتین مرچی ما اتکگیں۔ ایشی قبلتین چہ واسطہ گوشن کہ ادا صحابہ کرام انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہے، فجر نماز وانگا تا۔ اول رکعت ونتگا، دومی رکعت پیسر قبلہ کہ استے بیت المقدس نیمگا بیتا، مسجد اقصی نیمگا بیتا، اے نیمگا شے، اے نیمگا واجہ دیم انگورا نماز آیا، صحابہ یعنی۔ وقتی کہ یک صحابی یاد گوشی کہ اللہ رسول ما دیتا یا اشکتا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم یعنی قبلہ بدل بیتا۔ یعنی قبلہ بدل کی بی گڑا انگو پشتا بی۔ قبلہ بدل بی انگو پشتا بی۔ تو چمو واسطہ اشی قبلتین گوشاں کہ صحابہ یعنی ترتاں ہمیں یکے مسیتا یکے نمازا وقتی کہ آ نبی حدیث اشکو گڑا آ فوراً آہاں عمل کو اور آ ترتاں پیسرا قبلہ انگورا اور نی پدا قبلہ اے نیمگا ایں۔ نی چون ترتاں؟ نی امام دیما ایں، مقتدی پشتا ایں۔ نی اگاں امام دیما بتاری، نی امام پشتا بی، مقتدی کہ استیں آئے دیما با۔ نی اے چو گولائی ترتاں۔ یعنی اے ڈولا چو گولائی شتاں، نبی صلی اللہ علیہ وسلم، صحابہ کرام امام دیما بیت اور پدا اے دگہ ہنچو تراں بیتاں اور ادرو پشتا بیتاں ہمیں طریقہ۔ چمو واسطہ اشی قبلتین گوشاں۔ وگرنہ بعضی مسیت ہستا کہ آہاں پیسرا قبلہ آنگو بیتا، پدا اینگو بیتا، بلے ادا نماز حالت تہا، یعنی صحابہ کرام ادا وتی دیم بدل کو۔ اور بعض منافقین ہوں اے گپ اعتراض کو، گوشی کہ سیقول السفہاء ما ولاہم، من الناس۔ سیقول السفہاء من الناس ما ولاہم عن قبلتہم التی کانوا علیہا۔ یعنی آہاں اعتراض کو کہ بری قبلہ انگورے، ہنی پدا بدل کتا انگورے۔ تو اللہ تعالی فرمائند کہ ایشی مقصد یکی ہمشیں کہ ما بزاناں کہ کئے نبی صلی اللہ علیہ وسلم اتباع کیا۔ یعنی معنی ایشیں کہ اللہ رسول سے اتباع واجب ہیں، ضروری ہیں۔ ما بزاناں کہ کئے رسول اتباع کن اور کئے کہ است پشتا پشت کپی۔ صحابہ کرام اتباع کو، آہاں دگہ اعتراض نہ کو، ہچ نہ کو، بلکہ فوراً آہاں ایمان آورت و عمل کو۔ اللہ تعالی مارا ہم ہمیں ڈولا نبی صلی اللہ علیہ وسلم محبت اور دوستی اور آئیے دین سر عمل کرنے کی توفیق بداں۔ وصلی اللہ علی نبینا محمد۔ آپ ہی کرتے ہیں۔ اے ما درائے کہیں، ادا لہتے زیارہ والا ہم استاں کائیں، ادا مسیت زیارہ کنا۔ او میں شفیع جان کمکے اڑے۔ تئی چپل دومی رند ترا اڑینگے شفیع۔ تئی مسئلہ ہے، ہاں، تئی حساب کشگ لوٹی، شیک شی حساب کشے رندا۔ منی حساب کشگ نبی، سک پیچیدہ ہے۔ اے مسجد۔ او دگہ یک چیزے استے تو مدینہ ہے کہ ادا یک زیارہ یک ترتیب استے دے گورنمنٹ جوڑ کتا، ہمائی شمارا پیش دارا۔ یا بسی روگئے بلے، روگئے تشی کرا ایشو۔ شر، ای بسے وڑ و پیم چی آں، ایشی ٹکٹ گرے، واللہ عالم چچکے گی من نزاناں۔ ایشی ٹکٹ گرے، ای ترا پورے مدینہ ترینی۔ ہاں، ہمچو کہ جاگہ استاں ترگے و سیاح ہے۔ مقدسی جاگہ، مسیت، شی احد وغیرہ، درستی جاگہ وش شمارا با۔ مدینہ توکا یک چیزے ہا، یک چیزے ہا نا، یک چیزے نی۔ آ ہمشی کہ ادا چائے والا نی شیخ، تو ای بابت بارے۔ چائے ما ورگیں، بغیر آئی ما ہچ سرت نہ کنیں۔ ابھی طاقت نہیں۔ او بلے شے کہ ادا ہستے معدنی ہے و باز کم ہے، یعنی سک باز کم ہے، یعنی ما گندگاں وہداں پیسرا باز بیتا۔ مرچا کم ہے، مرچا نین چاہ زرا نہ وراں، جوس وراں چو۔ ما شتے چونی یا چائے واسطہ، انچو کہ پیسرا ما کو چائے ادا نہ ملی، بلے ما اے زرتے۔ شر، دگہ یک گپے ما بگشاں شیخ کہ تو شیخ بارے ما بگشاں۔ شیخ کہ استی 2007 ءَ ہمدا مدینہ بیتا، طالبی بیتا، وانگا بیتا۔ و 2007 ءَ چہ رند شیخ ادا مدینہ نیاتکا۔ و ہنی 2022 ءَ کہ استی شیخ پدا واپس مدینہ اتکا۔ شیخ تو چیزے گوشت کنے تئی اے انچو سال فرق و ہنی تو اتکگے پدا چی دیتا چی انا؟ ہاں، بگشاں؟ جی ہو۔ جی، بازیں فرق ہے، پرچے کہ سالاں فرق ہے، باز 14 سال، 15 سال ہیں تقریباً۔ ما دیتا آ دورا اے وڑیں رش، اے وڑیں بازار، اے وڑیں مارکیٹ و اے چیز درو نہ بیتگا۔ اور ہنی مکمل پاک بدلاں، آ جاگہ بدلاں، آ علاقہ بدلاں، ہاں، دیار ملک بدلاں۔ حرم توکا بازیں توسعات، یعنی دیما کہ ہستے بندگا آیاں۔ بازیں یعنی سر پر نبی مردم بغیر تا شیخ گوگل ءَ جست نہ کنئے۔ ان پارک آتا دا چپا برو۔ ای مسجد قباء۔ ای کہ استے واجہ نبی صلی اللہ علیہ وسلم وہدے کہ مدینہ آت، اولی مسجد ہمے بنائینتے و ہمے تعمیر کو، دا نمازی ون خود رندا توکا شو۔ بلے چونکہ مرچی اچھے شیخ پدا میں گپا شروع ہوتی۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہے، واجہ فرمائیں، ہر کس کہ مسجد ظاہر ہے، دیما مسجد قباء، ہر کس کہ لوگا چہ وضو بکنت و بیت اور ادا دو رکعت نماز بوانی، آئی ءَ یک عمرہ ءِ ثواب رسی، آئی ءَ عمرہ ءِ ثواب رسی۔ بلے شرے انی مارا لوگ نہیں، مثال ما و ادا مقیم نہیں۔ لوگ نہیں، ہر کوتے مثلاً ہوٹلاں جاگہ ہیں، وہ چہ وضو بکن۔ اگاں یعنی میسر نہ بیت، نماز مثلاً پروش، جاگہ یہ بازار ہے کہ ہم تو وضو کا انشاءاللہ اجر ثواب محروم نہ بی انشاءاللہ۔ تو گوشت کنے تو پرچا کندت؟ ہاں، کندے مگو کجام گپا کہ تو زانگ اٹگا ہے نا، نی چو بکن۔ تاکہ ویڈیو آ داری۔ اے مسجد قباء و ماشاءاللہ شیخ ادا ہم مردم ملے گو لہتے سوال جواب واسطہ۔ شیخ شانی سوال و جواب آ داں۔ اور سبحان اللہ، مسیت خوبصورتیاں بچارے۔ وہی مسیت بابت یک حدیث ہم ہست۔ آ حدیث اشی کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ ہر یکے وتی لوگا چہ وضو کنت و کہ و ادا دو رکعت نماز وانی و آئی ءَ را یک عمرہ ءِ ثواب رسی۔ سبحان اللہ۔ مسجد قباء توکا، و یہ ہما مسیت کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم اولی مسیت وہدے کہ مدینہ اتکا یہ بنائینتگی۔ و شیخ شفیع ہم مشغول یکی گونا گپا، سوال و جوابا، اللہ عالم۔ شیخ ترا جست پدے کو؟ چی جست کو؟ عمرہ جست کو، جا۔ عمرہ بابتا؟ جی۔ عمرہ بابتا؟ عمرہ بابتا و جست کو، ادے فضیلت چچکے، ادا مسجد قباء کا ہے۔ جی ہو۔ تو جست کو۔ جزاک اللہ خیر شیخ۔ بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ مرچی ما ادا مسجد قباء نشتگیں مدینہ منورہ۔ تو اے مسجد عظیم مسجد ہے اور بلکہ اللہ تعالی قرآن مجید ءَ ہمیں مسجد نیمگا اشارہ کتا، لمسجد اسس علی التقوی۔ اے ہما مسجد ہیں کہ تقوی بنیاد ءَ، اللہ اطاعت و اللہ عبودیت بنیاد ءَ اے مسجد بنانگ بیتا۔ تو اے مسجد اصل ایش کہ نبی صلی اللہ علیہ وسلم ہجرت راہ واجہ وقت کہ آتک اول سرا مدینہ، کہ اے علاقہ داخل بی، گڑا ہمدا واجہ مسجد بنی عمرو بن عوف، ادا اے ہمشانی قبیلہ نشتگا۔ گڑا واجہ کلثوم بن ہدم، مردینی نام ہے کلثوم، ہمش لوگا واجہ داشت۔ اور پدا اے جاگہ ہمیں کلثوم شگزی ءَ، پلے ءَ، گڑا ہمشی ءَ دات۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم مسجد ہمدا وتی دست مبارکہ اے مسجد واجہ بستہ۔ اے مسجد اور اسلام ءِ اولی مسجد ایں، اے مدینہ تہا کہ دا اے مسجد کہ استے بندگ آ بیتہ۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم مسجد ہمدا بست، دوشنبہ ءَ 12 ربیع الاول ءَ واجہ رسید۔ ہجرت ءِ اولی سال ایشی ءَ گوشاں۔ تو اے مسجد بارہ فضیلت ہستے کہ نبی صلی اللہ علیہ وسلم ہر ہفتگ، یعنی یوم السبت ءَ، شنبہ روچا چہ وتی مسیت ءَ چمودا چہ، یعنی 3 کلومیٹر بھی تقریباً چدا واجہ ہمدا اتکا، ہر ہفتگ ءَ واجہ ادا اتکا اے مسیت ءَ۔ اور پدا واجہ اے ہم فرمائیں کہ ہر کسا وتی لوگا چہ وضو کو، دزماز گپت چمودا چہ اتک ادا نماز ون، تو آئی ءَ یک عمرہ ءِ ثواب رسی۔ دو رکعت نماز ون تو آئی ءَ عمرہ ءِ نماز ءِ ثواب رسی۔ تو اے بلائیں فضیلت، خاصتاً ہما مردم کہ مثلاً غریباں شت نہ کناں ہر وقت عمرہ، اے مسجد مدینہ دیر ایں چہ مکہ، چہ مست اے ہم اللہ ءِ بلائیں مہربانی اہل مدینہ ءِ سرا کہ آ ادا کائیں دو رکعت واناں اور آہاں عمرہ ءِ ثواب رسی، آ کجام ٹیم ءَ چہ کائیں۔ اللہ تعالی عمل توفیق بدن۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وسلم۔ خیر، ادا دنیگا میٹنگ بیگئیں۔ بارے جست کنے ایشانی میٹنگ ءِ نتیجہ کجا کجا سر بیتا۔ جی شیخ، رئے نہ رئے، چتو کنے، چی حسابے؟ جی۔ سر کپے؟ بسم اللہ کر۔ بیا فوٹو کش منی۔ بسم اللہ کر۔ فوٹو کشا وجتی؟ او میدان اندر آ بیک گراؤنڈ۔ و ادا ہم آپ زمزم ایریں گو، اگہ ادا کائے مسجد قباء توکا آپ زمزم ترا ملی گو ورگے واسطہ۔ و اشی یا حدیث کہ وہدے کہ تو قباء کائے، شاہ ای حدیث ہمدا جتا گو۔ اے ادا بس وغیرہ کایاں و مئے گاڑی آ دیما ایں۔ انی ما گاڑی ءَ رئیں۔ او شیخ، مئے ارادہ کجے کہ انی روگ ءَ منی حالا اوہدا؟ مسجد جمعہ ءَ رئیں۔ مسجد جمعہ ءَ؟ مسجد اوہدا کدی رئیں؟ نزدیک پدا چدا بعد اوہدا۔ اوہدا رئیں انشاءاللہ۔ سبيل الدموع سبيل مريح، تنهد يا صاح كي تستريح، وبث الدعاء الخفي الصريح، يسعك الفضاء الرحيم.